እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናአኻትኩም ይሁን ቅዱሳን ከመ ያለኹም ደሐንደለሁ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ለማዓት ንሪኦ ትዛረቦን ትጎብሮን ዘለኻ እንታ እዩ ዝብል ክኸውን ምናል ባት ዝሕቶ ዝሓተኩም ኩሉ ክርግፀኛ እየ ብዙሕ ነገር ኣብኣእምርኹም ክዘውር ኣነ ዝዛረቦ ዘለኹ ደኣ ኣነ ዝገብሮ ዘለኹ ደኣ ትብሉ ትኾኑ ከም ዝተውዕልኩም ኣለኹም ሉቃስ 8 ምዕራፍ ካብ 4 ክሳዕ 8 ጎይታ የሱስ ተዛሪቡ ካብ 9 ክሳብ 13 ሰዓት ተዛሪቡ ካብ ሉቃስ ዋትኮሎ 8 ምዕራፍ ካብ 4 ክሳብ 8 ብዛዕባ ምስላ ዘርእን ዘርእን ተዛሪቡ ካብ ሉቃስ 4 ምዕራፍ ካብ 9 ክሳብ 13 ከዓ ትርጉሙ ተዛሪቡ ከምዚ ክብለኩም ሕፅር ብዝበለ ኣነ ኣብ ዝተፈላለየ ኮንፈረንስ ኣብ ዝተፈላለየ ክርሶይ ብፍላይ ሓድሽ ዓመት ክኣቱ ከሎ ወይ ድማ መሳጥ ቃል ምስተነግረኩም ካብ ትሕጊዚ እዚ ነገር ክገብረለኒ ካብ ሕጂ ከምዚ ዓይነት ሂወት ክንብር ኣለን ዝበልኩነን ዓመታት ኣብ ጎይታ ርእዩ መብዛሕትን ኣይነበርኩም መን ምነት ክርስትና ብፀጋ ትጉዕዝ ትጓዓዞ ጉዕዞ እምበር ፍኸራት ክዶ ነዊሕ መገዲ ይኮነ በቃ ወሲኑ ኣለኹ ካብ ሽጋራ ካብ ዝሙት ካብ ሕሜት ካብ በቂ ካብ ሕጂ ኖ ብዛዕባ ፍሰትን ብዛዕባ ባዱነትን ክዛረብ ሓደ በርሚል ክፈስስ ኣለኒ ኣብ ከባቢያ ደሎ ከርው ኣለኒ ሰባት ክሰትዩን ኣለዉ ኢሉ ተንጣታሕቲ ዘለዋ ኣብ በርሚል ኣብ ታሕቲ ዘለዋ ማይ ክፍክር ኣይክእልኒ ሰባት ክመናን ክዓረም ኣትዮም ከርክምዎ ዘይክእሉ በርሚል ግን እንድሕር ዳኣ መሊኡ ናይ ምፍሳስ ሓይል ኣለዎ ድሕሪኡ ኣነ ክፈስስ ኣለኒ ሰባት ክሰትዩን ኣለዎም ክረው ኢሎዎም ኣይብልኒ ባዕሉ ትምምልኡ ሰባት መፅኦም ክሰትሉ እዮም ኦኬ እዚ ክብለኩብሎም ምሸት እንታይ ኹም ትዛረቡ ዘለኹም ብፍላጥ ኮነ ብደይ ፍላጥ ሳዕሪርኩም ድ ዋላ እንታይ ኹም ትዛረቡ ዘለኹም ነረኩም ፍፁም ሙሉእ ብምሉእ ተደጋጋሚ ዝሰማዕኩምዎ ነገር ክዛረብዎ ኢኹም ከምዚ ክብል ንኣብነት ኣብዚ ዓለም እዚኣ ሰብስራሕ ብትምህርቲ ብናብራ ትካየዱ ኣለኹም ክትከዱ እንከለኹም ትገብሮ ዘለኹም ከፃረእዎ ድሰማዕኩም ወዩ ሕጊ ቅየር ከሉ ናይቲ ሰርሕሉ ቦታ ከምኡ ትኸዱ ሓድሽ ሕጊ ክመፅእ ከሉ ከምኡ ትኸዱ ናይቲ ቤት ትምህርቲ ከምኡ ናይ ትነብሩ ዘለኹም ቦታ ሓድሽ ኣሰራርሕ መፅከሉ ከምኡ እቲ ድሰማዕኩም ኢኹም ትዛረብዎን ትገብርዎን ዘለኹም ከምዚ ሎምና ስርዓት ቀይሮም ከምዚ ሎምና ስራሕ ቀይሮም ከምዚ ሎምና ትምህርቲ ቀይሮም ከዓ ትብሉ እቲ ትዛረብዎ ዘለኹም ስ ትድሰማዕኩም መቐፃሊ እዩ እቲ ትነብርዎ ዘለኹም ስ ትድሰማዕኩም መቐፃሊ እዩ ቅዱሳን ካብታ ድሰማዕኩም ወፃኢ ክትኮኑ ኣይትኽእሉን ኢኹም ነዚ ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ትሰምዑ ተጠንቀቁ ሓደ ከመይ ከም ትሰምዑ ከዓ ተጠንቀቁ ክልተ ነዚዩ እግዚኣብሔር ምሳሌ ሓደ 331 እቲ ድሰምዓነ ንዓይ እውን ብድሓን ክነብር እዩ መብዛሕትኡ ግዜ ሰይጣን ንቓል ኣምላኽ ከይትሰምዕዎ ንቓል ኣምላኽ ምንባብ ቃል ኣምላኽ ድበሃል የለን ነቲ ቓል ኣምላኽ ምንባብ ምስማዕ ኣብቲ መፅሓፍ ቅዱስ ኮፍ ኢሉ ዘሎ እግዚኣብሄር እዩ ናብኡ ምርኣይ ማለት እግዚኣብሔር ክዛረበካ ዕድል ምኽፋት ማለት ፀሎት ናብ ኣምላኽ ምፅላ እዩ ፀሎት ንኣምላኽ ምዝራብ እዩ ወይ ምዝርራብ እዩ ቃል ኣምላኽ ምንባብ ግን ንኣምላኽ ምስማዕ እዩ ገለገለ ሰብ ኣነ ድምፂ ኣምላኽ ማዓስት ሰሚዒት ዋላ ጥቃል ኣምላኽ ድምፂ ኣምላኽ ገይሩ ኣይወሰዶ ድምፂ ሰምዓላ ማዓስት ብንፁር ድምፂ ኣምላኽ ብለኩ እቲ መፅሓፍ ተሎ ብሙሉእ ድምፂ ኣምላኽ ምኑ ኣይቅበሎን እዩ ኣብቲ መፅሓፍ ቅዱስ እግዚኣብሔር ኮፍ ኢሉስ ከዛረበካ ፅበየካ ከም ዘለዎ ዘንጊዕዎ እዩ ዳስዋይ ሰይጣን እንታይ ዋጋእኩም ኣብ ሂወትኩም ርእይዎ ሓንቲ ሕቶ ክሓተኩም ሎ ምሸት ክንደይ ጥቕሲ ንመዓልቲ ክንደይ ማዕራኽ ንመዓልቲ መመልስዋ ሰይጣን ማዕራኽ ንደይ ዋጋእኩም ኣሉ ትፈልጥዎ ያ ማባእ ከለኹ የለን ገለብ ሰሙን እዩ ዘንብብ ገለብ ወርሒ እዩ ዘንብ ንቓል ኣምላኽ ይርዮን እዩ ኣምላኽ ሳዕብታ መፅሓፍ ኮፍ ኢሉ ይዛረበካ ከም ዘሎ መንገድታት ተርእካ ከም ዘሎ ትንሕንሕ ብለካ ከም ዘሎ ኢሉ እግዚኣብሔር ንዓይ ሰምዓን ንሽዑ ብድሓን ክነብር ይኽእል ኢሉ እምበኣር እንታይ ኢኹም ትገብርዎ ኣብ ሉቃስ ኣብ ኣሽዑ 8:21 እንዳስበኪ ዘራእዩን ዘርእን መፅኦም ኣቦኻና ዴኻ እንደልዩካ ኣለዉ ኢሎም እንታይ ተዛሪቦም ትፈልጡ ዲኹም መን ይቦይ መን ይኸደይ እቶም ነዚ ቓለይ ሰሚዖም ምስ ሰምዑ ካብኡ ዝገብርዎ ምስ ሰሚዖም ብፅዓን እዩ ስለዚ እንታይ ክብደል እዩ ንቓል ኣምላኽ ተደጋጋሚ ድሕዳ ክሰምዕዎ ክኢልኩም ክትዛርብዎ ባዕልኹም ክትዛርብዎ ኢኹም ተደጋጋሚ ክሰምዕዎ ትጀምርኩም ክትገብርዎ ኢኹም ሓደ ነገር ክነግረኩም ንሰይጣን ዲኹም ክተኣምኑ ኣብ ሂወትኩም ማለት ከተምልኽዎ ማለት ዶይኮነስ ኣብቲ መዓልታዊ መነባብሮኹምን ሂወትኩምን ኣገልለትኩምን ሰይጣን ደስ ዝበሎ ዲኹም ፈለው ትገብሩ ዘለኹም ሰባት ደስ ዝበለዎ ዲኹም ፈለው ትገብሩ ዘለኹም ደዲ ፈራሕኩምዎ ዲኹም ፈለው ትገብሩ ዘለኹም ኣብ ኣእምሮኹም ሳብ ኮንሽስ ቀደም ዝተበደልኩምን ዝሓለፍኩምን ድዩ መሪሕኩም እንደገና መፅኡ ቀቅሚኹም ድመርሓኩም ዘሎ
ዋላስ ሰባት ዕድመ ርሕኹም ዘለዉ ኣብ ሂወትኩም ትገብርዎ ትዛረብዎን ዘለኹም ወይስ እግዚኣብሄር ብምንታይ ፈልጥ ተዳ ኢልኩም ስምዑኒ ሓሙሽተ ነገራት ኢልኩም ሰባት ዘ ዝበልዎ ዲኹም ትዛረብዎን ትገብርዎን ዘለኹም ወይስ ድፈራሕኩም ወሪኹም ትዛረብዎን ትገብርዎን ዘለኹም ወይስ ቀደም ተበደልኩምን ዝሓለኩም ሂወት ቅድሚኹም መፂእ ድዩ ዘዛረበኩም ዘግብረኩም ዘሎ ወይ ሰይጣን ድዩ ዝተዛረቦትዛረብዎን ዋትኩል ትገብርዎን ዘለኹም ወይስ እግዚኣብሄር ዝተዛረቦ ዘረባ ኢኹም ትሰምዕዎን ትገብርዎን ዘለኹም ኮንፌሽ ኣይኮነን እዚ ኖዋን እግዚኣብሄር ዝበሉ ዝገብር ኮንፌስ ኣይኮነ እንታይ ደኣ እዩ መልሳ ክነግረኩም ቀፃሊ ንመን ትሰምዑ ኣለኹም መልሲ ቀፃሊ ትሰምዕዎ ዘለኹም ንመን እዩ ንምንታይ ኩም ኢልካ ሮሚ 10 ምዕራፍ 17 ረእዋ እንታይ እያ ትብል እምነት ካበይ ካብ ምስማዕ ናይ ኣምላኽ እምነት ኣይኮነትን ንሰይጣን ዲኻ ክትኣምን ንሰብ ዲኻ ክትኣምን ንርእስኻ ዲኻ ክትኣምን ንድፈራሕካይ ዲኻ ክትኣምን ንእግዚኣብሔር ዲኻ ክትኣምን እምነት ደበለ ብሙሉ እምነት ደበለ ብምሉእ ካብ ምስማዕ ኣይኮነትን ትብል ፌይስ ካምስ ባይ ሂሪንግ ኤንድ ሂሪንግ ደወሮ ቀፃሊ ትሰምዖ ዘበልካ ካብኣ ክትመፅያት እምነት ቀፃሊ እንታይ ክትሰምዕ ዘለካ ቀፃሊ እንታይ ሰምዕ ኣለካ ኣብ ሂወት ተመኩሮ ኢና ክነግረኩም የንብብ ቃል ኣምላኽ ስልችተይ ዝስማዕ ኣለዋ ኣምላኽ ሰምዖ ሕጂ ቃል ኣምላኽ ብዙሓት ሰባት ሓቶም ኣሎ እሱ ጣይ ድካ ዝዛረብ ከመ ኢልካ ትፍቅሪ ትሕዞ ከመ ኢልካ ጥቕሲ ዝሕዞ ምስ ድዩ ኣብኡ ዲኻ እቲ ካባኻይ ኣትዩ ንበሉ እውን ኣለዉ ሂወተይና ቅዱሳን ንካል ኣምላኽ ክንግዜ ዝዎ እሱ ክትዛረብዎ ቦታ እሱ ክኾነልኩም ኣብ ሂወትኩም ስጋ ክለብስ ክንግዜ ትዎ ኣነ ሓደ ነገር ክነግረኩም እምነትኩም ከመይ ገይሩ ዝዓዓሎ ምሸዱ ክዛረበኩም ፖይንት እምነትኩም ሓፋሕ ብለሎ መገዲ ያቆብ ሓደ 18 ላይ ትብል ተቃል በኽሪ ፍጥረቱ መታን ክንከውን ንሱ ብቓል ሓቂ ወለደና ኦኦኦ መንፈስኩም ተወልዶ ብቓል ኣምላኽ መንፈስኩም ብጀካል ኣምላኽ ካል ኣይፈልጥኒ ልክዕ ናይ ፀጋ ቃል ክንገሩ ከሎ በገልገልቲ ብሰበኽቲ ወይ ብመፅሓፍ ወይ ድማ ናይ እምነት ቃል ናይ ፀጋ ቃል ክሰምዕ ከሎ ሓፍ ብል መንፈስኩም ኣጋጥሚኩም ፈልጦዎ ኮነ ክትለዎ ዘርእን ድዩ ብእኡን ተወሊዱ እምነትኩም ዝለዓዓለሉ መገዲ ናይ እምነት ቃል ክሰምዑ ከለኹም ናይ ፀጋ ቃል ክሰምዑ ከለኹም ተወድእ ስራሕ ክሰምዑ ከለኹም ብስራ ትሰምዑ ከለኹም መንፈስኩም ሓፍ ብል ንምንታይ ካብኡ ተወሊዱ ግዜ ሃዎ ስምዕዎ ቐፃሊ ደድሕሪ ይበሉ ብስም የሱስ ክርስቶስ ኣነ ለካ ድዛረቦን ድገብሮን ድመደብኩዎ ኣይኮነን ብስም የሱስ ክርስቶስ ለካ ኣነ ዝኸዶ መገዲ ድመደብክዎ ኣይኮነን ብስም የሱስ ክርስቶስ ነቲ ቓል ተደጋጋሚ ከንብቦ እየ ንሱ ካብ ኣፈይ ክወፅ እዩ ንዕኡ መንገዲ ይገብሮ እየ ሽም የሱስ ክርስቶስ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ሳይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ ምልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ኣጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ሳይ ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀ እንታይ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደ ተወሊድካ በዚ ሕዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክውህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ
ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10:4 ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራባዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስቲ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ ተፀሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና እስክእትወና ክእል መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዕ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለ ዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉታ ኢለኩም ዓንተ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸዓ ዓስቢኻ ኣለዎ መንግስተ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረብ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽብቲ እውን ኣብ ቅድሚ ስፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሬት ይኮነትን ልካ ብርሃናት ብምሉእን ዘንደሚቐን ድረአያ ከማ ናብ ቅድሚ ምፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይ ሰብ ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ገርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላኽ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩም የሱስ ወንጌል ዮሃንስ 10:46 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን እዩ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚዩ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስተ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ ስለዚ ግብረ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቅን መን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢሉ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ፅድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ መልኣኽቲ ክሪኡ ከሎ ብታ ኣብ ደገ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ
إذا أنا أبو صدق خان مني ون وده هو نامدري نستقبلك كذا بلهب الليل لو ما أنا يسوس قبل خليه سر حي فتصن قبرني إني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر الله الحريلك شو نشعو تاني أبو صدق نبلب خخت متيع سمينات كخون أبينا أبو تحليهم إذا زوزارة ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عاد زي أخذكروا هي ودرخبكم لا ما عاد تخين أخذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالله قالك أسمع جزية تذهب كاني أنا حتى أتنيه يناخه نسخاص لي كتبل كم سماي كم زمت عكا كم تسألك كم زموت كان تسيكاون أبيوان أملاخ كم زلخا وملو قلبي يأمن بعافيكا يمسكر الله قويتا يسوس هي ودكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين نيرو أب لوكاس حد سبعة سلستن تري نه خمسة أربعة تنك سبعة سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علاتنا دحنا بزي فرحات كنم له إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لأخ مسرد جن نفرحات نايق الزارة اسمه لسي ألوو أكزي أبير نخل مكرا موت سيصل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو تاريخ كازو ودك كان نايقا لو صلاتو دكتن أب قمتي أتو نقدميت كي تخيد ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زيب دالو واتمد ناي فرحات قن هزب أملاك نتعز واتقول لما قدي الله ما تحاق زارب كله قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رايدة متسئلو ناساقية زنبركايو كتاب فقرة فتسمت قنا نفرحات أوتيا تبارورو مالت فتسمت الملئت اني أملاك فقرة تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلو وي كلني امتص حق قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحات زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسئ داي سبات افتخاري خوني حدا حدا جيون سبات ممهران لكيمو ويد ما نغزار سخ امرخا تورمونت دا غبره ز ساقيكا خوينو يخون نكايو مصحف كزارب كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوني يبلو مكن مبالو حواري باولوس ا روميشو اتسن 4 اتسن 5 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس ما تخم زيلوه نتوم هي وتم أ كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكل نعين نعاقدكم من كمل حنس أبا أبو سلو تخننا رومي شو من تقب حارس قع سلستة أم مسكل كأرنا نمسح قدس بمسكل سقو حليفه بمهاب ها نحات يتبع له كونين وعي كريستوس أكن ما أملاخ سلز رأيلك كريئلك خلنات كامستيا ويكزيابير أملاخ نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز الرأي أي تخنن نخا حسكا يزل غايوات ناتكا يكونن مويتوي ناتكا يوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوات سلز وننكا أي تخنن نخا علي سمع باتز لآخر نزا أمن نا يزل ألم يوات اللاتو كان موتنا بيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند مت أخص كاد مت أنفس كل زب الله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نقدر ترد مت عاك زارب كله تبيت سيا صار بعنص لسنا إسحان حمشن أنا إيه سل رأسيله قبل كذا خول دهر حجي أي ذكروني أملاه
أن سقريت هذا حدد كايو أي ذكرون يتيلو يرسعي يتيلو رسعي وطرعي ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاق بينو حق أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كاب زلهم متسعو سلام ناغاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا ذتك أمالو فلاتا أزيد أسحق أبز حلف العسرة عمت العسرة حموشة عمت أقلوتي بركد بل عتعيتو زحزم أبقل أول من أفتما جمري حدشي دخونا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حسيبكا نمنتاي تنكول حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حموشة شميبوم نقال يوم أجان أنت لك مال تيبلهم نقول يوم جنا خب حقيقة كايت أرخان مال تيبلهم نقول لقول يوم زي عبا خون كاي خيولهم نقول لقول يوم نيزر من فصل لك أمبر نقول لقول يوم كاب فتصم سيد أن أتيك أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلق عن من تايست حسبيلو يساق يوم كل أجركم زفترة أربعة خب حدس كأربعة عيل نقبل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبز ودق تعلم سلزلها نجد الدنيا حساب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد الدنيا أبز ودق تعلم حساب بعلى خاتوم تزكونة حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صد كفتها عمت أتراكا سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس أبقى كريستوس نترك يفلتو نحاتيات كآه يفلتو دو مراتو تترك خمزوهنة انتاي مريض كات الزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات اي كونن اي عدك كيون زفترة اربعة تقب حادس كاربعة اي الحساب متيوان عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو اوه كي تقبران كي الزاربان تايدا كت قزعة يقبعك كي كمي جيرا قنا سوات حساب كابي وتم كأني استقبلوا سلست ودق مرد أتالله بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حجيس لزخنا كم على سكاي كلاي قلنا ساينس عالم ودسب كاب عرف كيف سكونه 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أمن السحر خدنا بريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمق حساب حاسبني نو واي كتحاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاري يكون يلن ازاو دغط عالمي خاد لها كما يركا سعر تيلكا قن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملخ بدل قرب اللي سلكا سلي خادي فس سعر أربعة سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمم بحسابن أمم بعدين دل في اللي كان لا يجيب متحاف كزارب كله غالي قرنطوس عسرى معرف أدر بعتن حمشن مسفلتت أملاك تتعرى لعلز بلا حيل خلو نما إزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرد عردي نفرسل له إنا أي بلا له حد عرد له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد كلي تسلس تربعة أمني تدراري بخم سرح حساب ناب عرد سرح له مجدي قدامي كلا أي سالس أي معلتي ناتدقا قمن ناقوما سأكيم سمت أخا عرد خي تسرحه غلو أفرس سوئيها كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسه اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو إذا أرد ذهاب هيوت كا تفرس يخد كريستيانا ربعي عينت فلاتات الله يسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سوات بغلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازي تسألخو سلازي تسألخو سلازي قلقلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم لقاس عصر تحوم الشغاب حدس عصالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قل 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 دي أي بارخن دي زبالي سب أي نيرو قل قل يوم بمبع لقاس عصر شمونته أنا خمز بقولني دلو حاتياتين يكون كون كم كالو أدكا يكون كون كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كاب صدق إيه دبها البرخت وات إنا نفوتها قال قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتها نوح بمتسلايهم بمتسامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام
تم كانوت كا سلازيت امكو سلازيت اللهو نوي حب غيتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي اللهو اي بارخ نزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتز ود كايو ودقت اي تبارخ افيسون 1 3 قدام بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمص كريستوس بزبال اكال كريستوس تشكيمونا بيوت كدمص اقوم ساعه خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد متبرخت يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت تديكوينو بوز متغله فليحو بحجز ما حذف طريلن تديكون كرستوس نفوتي تسقلني بلالنا مستر برخت كرستوس يسوسيو عبد خما ود قدلهم املكتنا دو او املكتكم عمشاي سبات سيطان كاسر على كريستيانات ماكل في الله تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كان قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدو ني عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 17 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويلهو زخدل دلو مجدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخو دلخ ا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودا كايو ان لعال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امره حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي دايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مت نيركا ابتعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بزنس تديت جمرو نيركا ابز بيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عي نيركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغات عسى غاب انت يتحب اتي زبل اذن نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدكو غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساق تخفو لتكملو مغدي حلمن مفرح زلو تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دال حضركم كوينو قالت ميتوس 1:4-9 املخ منفس تبعت الفقر راسها مقز انبر منفس فرحات ايهابنان سلاز زجدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غباي هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املخنا املخن باملخنا كورنا قالاي كاب حلمي شيطان حلمي طعمي تقملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يرئكم كدهو يخلهم كتميو كاب صراح كتبارروا كتشنقوا كتبعصوا كقدوا يقول سبات كريهم كلهم ملو معلتي نزل نقرتها تقبلكم اكسس ركب نقوه تسيقكم كم زبلوا حمت قال اباي لو ملي السندك ايو اي سرحنيو املاك اذا حسب اللي سنة يتلكم فريسو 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 اي ترعدو في ابيهر زعباكم اذا حسبوا ابزيدوا له ابليك يلن املاك كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقس قدامي ملوم على تحسوا زقب وعلك تحلم وتخليها مكبب حمشي معرف حدا كلتن ملوم على تحسوا وعلك كلا اي اب ايو شامنا معرف حلم ويو سيطان حلمي يسددو سالساي سقا غاز دليو ايو واتي كون يهودا حدا شمون تنشعتن يحلمنا الناول الرخوصو اما ترى الشاخة اماتي وس حدا معرف اب كل ابزا فترة سلاسة شعاتن جميل كم املاك حلمي يلقى ذاز كل حلمي امينين وان مالتا يكونن كاب املاخنا املاخن باملاخن زي كونه كتفلطه بطعم يقلل نحد نجر 3 4 تداغاغا من تحاليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوين تقبلو زياده خلقن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر خونه نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمنتاي دا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلوخم من زخون دلو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخم وسيطان اركبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرتش مساتو سيدرق مساق ادنيقول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبلات تصلخايو كلا اي كلا اي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማዕ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበራ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንቶ ደንጊ ከም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልይኻ ስለዚህ ፍቅረካ መጽሐፍ ክዛረው ከሎ አልአዛር መይቱ ነጊሮ ነኦ ይፍቅሮ ነበረ ሞ ደንጎየ ይዝብል እንደህ ደንጊ ካሲ ይፍቅረካሎ ማለት ነው ሃና ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳንክ ሳቢኤል ሸባዕ ቃላቶም ዘይወድቅ ከበት ሰባት ክትወልድያ ደንጊያ ዮሴፍ ደንጊ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብፅ ንብሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚኣብሔር ኣምላኽ ንይስቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጊዮ ከሎ ዘረአኸ ቆመለ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጊዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋዕ ደንጎየ ሰሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለፀ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መፅሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ትወከሱና ሰላም ከመይ ፀኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹምማ ከምዚ ኢሉ ንክልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐፀለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቆልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተወን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተወን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ እስ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከምዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከምትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስለ ሳብስክራይብ ድብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፀኩም ታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም